کوئٹہ ءَ 2 سپتمبر ءَ بوتگیں ویل ءِ ہلاف بی این پی ءِ نیمگ ءَ وڈھ ءَ روانکے کشگ ءُ وڈھ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ روانک وڈھ یونیورسٹی کراس ءَ بندات بوتگ۔ وڈھ پریس کلب ءِ دیما مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ اے درگت ءَ زالبول ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ آئی جی ایف سی بلوچستان میجر جنرل بلال سرفراز خان ءَ بلوچ ریزیڈنشل کالج تربت ءِ تر ءُ تاب کتگ۔ اے تر ءُ تاب ءِ مول ءُ مراد مثبت چست ءُ ایر، قومی یکجہتی ءِ نیمگ ءَ ورناہانی راغب کنگ بوتگ۔ اے موہ ءَ نودربراں پاکستانیت ءِ موضوع ءِ سرا ٹیبلو تقاریر پیش کتگ۔ فیصل آباد ءُ آئی کش گوری دمگاں ترندیں ہورانی سبب ءَ جہلی دمگ ءَ آپ ءَ گپتگ۔ ہور ءَ پد گرمیں زور پرشتگ ءُ سارتیں گوات کشگ ءَ انت، بلے دومی نیمگ ءَ بازارانی تہا جم بوتگیں آپ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ میرپور خاص ءَ سے روچ ءَ یکشل ءَ ہورانی سبب ءَ شہر ءِ نقشہ بدل بوتگ۔ شہر ءَ نکاسی آپ نہ بوگ ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ انگت ءَ کشگ نہ بوتگ۔ لین نہ بوگ ءِ سبب ءَ پمپنگ اسٹیشن ہم بند انت، چریشی سبب ءَ آپ کشگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ نواب شاہ ءَ دریائے سندھ ءِ جاور گیش بیمناک بوتگ انت۔ آپ نزیکی کوچگاں سر بوتگ۔ جہلی دمگاں آپ انت، چریشی سبب ءَ مزنیں کساسے ءَ مہلوک اثرمند انت۔ ہندی مردمانی گوشگ انت کہ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ ریلیف دئیگ ءُ کمکی کار بندات کنگ نہ بوتگ۔ مہلوک وتی کمک وت محفوظ جاہاں روگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ انت۔ ہمک وردنی چیز نہادانی آزمان ءَ سر انت۔ گیش بوتگیں گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ انت۔ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش جنجالانی آماچ انت۔ آہانی گوشگ انت کہ روچے مئے دیہاڑی 600 کلدارے گیش نہ انت، اے گران نہادی ما کجا اوپار کت کنیں؟ ناشرکاری ءِ گروداریں آمید گس ءَ اسلام آباد ءَ پی ٹی I ءِ کارکنانی ہلاف 26 نومبر ءُ اے دگہ احتجاج ءِ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ جج طاہر عباس سپرہ ءِ سرا سے کیس سرا کیس گوش داشتگ۔ تھانہ کوہسار ءِ مقدمہ پیش ملزمان چالان ءِ نقول فراہم کتگ۔ کیس ءِ آؤکیں سماعت ءَ ملزمان ءِ سرا فرد جرم عائد کنگ بیت۔ غیر حاضر ملزماں واتر طلبی ءِ نوٹس شنگ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان گرانیں وہد ءَ امیر قطر، شاہی خاندان ءُ قطر ءِ عوام ءِ ہم کوپگ انت۔ دوحہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ امیر قطر شیخ تمیم بن الثانی ءَ چہ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ دوحہ ءِ سرا اسرائیلی ارش ءِ مذمت کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ اسرائیلی حملہ قطر ءِ وتواکی، دمگی سلامتی ءِ ہلاف ورزی انت، دوئیں ملک یک دگر ءِ ہم کوپگ انت۔ مزن وزیر شہباز شریف یک روچے اشتاپی تر ءُ تاب ءَ قطر ءَ کاں، واتر ملک ءِ واستہ روانگ بوتگ۔ اے نیام ءَ مزن وزیر شہباز شریف قطر ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ وفد ءِ ہمراہ دوحہ ءَ سر بوتگ۔ دوحہ ایئرپورٹ ءَ قطر ءِ نائب وزیر اعظم، وزیر مملکت برائے دفاع شیخ سعود بن عبدالرحمن بن حسن الثانی ءَ شہباز شریف ءَ وش اتک کتگ۔ اودا مزن وزیر شہباز شریف دوحہ ءَ قطری امیر شیخ تمیم بن حماد الثانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ کراچی ءِ دمگ گلستان جوہر بٹائی آباد ءَ سئے یک لوگ ءَ چہ زالبولانی لاش دست کپتگ، چوشکہ دو مردم ٹپی جاور ءَ رستگ۔ اے ردا ٹپی ءِ نندنی ءِ ویڈیو بیان جاری کنگ بوتگ۔ نندنی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ آئی ءِ ماما اجے ءَ ایشانی کوش کتگ، وت ٹپی بوتگ۔ اے درگت ءَ مئے نمائندہ جواد علی تفصیل دئیگ ءَ انت۔ صدر مملکت آصف علی زرداری، چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ ہمراہ 12 سپتمبر 10 روچ ءِ تر ءُ تاب ءِ واستہ چین ءَ روانہ باں۔ سفارتی بنشون ءِ ردا آصف علی زرداری تر ءُ تاب ءِ اولی حصہ ءَ شنگھائی ءَ روت۔ آئی ءِ ہمراہی ءَ اعلی سطح ءِ وفد ہم چین ءَ روت۔ صدر آصف علی زرداری ءِ چینی قیادت ءُ کمیونسٹ پارٹی ءِ راہشون ءَ چہ گند ءُ نند ءِ گمان انت۔ گند ءُ نند ءَ پاکستان پیپلز پارٹی ءُ کمیونسٹ پارٹی چین ءِ نیام ءَ تعلقات ءِ تجدید شامل بیت۔ پی ٹی آئی ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن آف پاکستان مئے ہلاف شپ ءِ تاروکی ءَ فیصلہ کتگ، ممبران اسمبلی ءَ نااہل کتگ، ایشی ءِ ہلاف پشاور ہائی کورٹ ءَ اتکگ۔ پشاور ہائی کورٹ ءِ احاطہ ءَ میڈیا چہ گپ تران کنان ءَ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ چہ مطالبہ لوٹ انت کہ 26 مئی آئینی ترمیم ءِ ہلاف درخواست سماعت ءِ واستہ مقرر کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ آزاد عدلیہ مضبوط ریاست ءِ علامت ایں، اے وہد ءَ پنجاب ءَ 18,000 ایکڑ ءِ کشار تباہ بوتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ متحدہ عرب امارات ءِ نیشنل اینٹی نارکوٹکس اتھارٹی ءِ چیئرمین شیخ زاید بن حماد بن حمدان النہیان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وزیر داخلہ محسن نقوی ءَ مہمان خیر مقدم کتگ۔ گند ءُ نند ءَ انسداد منشیات ہوار باہمی دلچسپی ءِ امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ ءُ پاکستان یو اے ای ءِ نیام ءَ انسداد منشیات ءِ درگت ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ پنجاب ترندیں آفت اوپار کنگ ءَ انت، سیاست ءِ واستہ ہار ءَ کارمرز کنگ مناسب نہ انت۔ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ہیڈ محمد والا ءُ شیر شاہ ءِ جاور قابو انت۔ ٹیکنیکل کمیٹی ءَ ہیڈ محمد والا ءُ شیر شاہ ءِ رکگ ءِ واستہ بازیں کنڈ تراکینگ ءِ فیصلہ کتگ، ہمودا کہ گندگ بیت کہ آئی ءَ شر کنگ ءِ کوشش انت۔ I am F ءَ چہ 1 ارب ڈالر ءِ نوکیں قسط ءِ واستہ مذاکرات روکی ماہ ءِ گڈی ءَ بنت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ 1 ارب ڈالر ءِ دیمے قسط ءِ واستہ دومی اقتصادی جائزہ ءِ سرا مذاکرات روکی ماہ سپتمبر گڈی ءَ بنت۔ ایشی ءِ واستہ I am F ءِ وفد 25 سپتمبر ءَ پاکستان ءِ دورہ ءَ کیت۔ وزارت خزانہ ءِ بنشون ءِ ردا دومی اقتصادی جائزہ ءِ سرا مذاکرات کامیابی ءَ گوں سرجم بوگ ءَ پد I am F ءِ بورڈ ءِ منظوری ءَ چہ پاکستان ءِ واستہ 1 ارب ڈالر ءِ دیمے قسط جاری بوگ ءِ گمان انت۔ قطری مزن وزیر ءَ گوشتگ کہ اسرائیل ءَ یرغمالیانی واستہ دراہیں امیتانی ہلاس کتگ۔ قطری مزن وزیر شیخ محمد بن عبدالرحمن الثانی ءَ امریکی ٹی وی چینل ءَ انٹرویو دیان ءَ گوشتگ کہ قطری دارالحکومت دوحہ ءِ سرا اسرائیلی ارش ءِ پسو ءَ دمگی شراکت داراں چہ مشورہ ءَ پد دئیں۔ آئی ءَ گوشتگ کہ دوحہ ءَ بوؤکیں کانفرنس ءِ درگت ءَ گوشتگ کہ اے منصوبہ ءِ سرا کار برجاہ انت۔ سی ٹی ڈی ءُ حساس ادارہاں پشین ءِ دمگ یارو ءَ کاروائی کتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کاروائی ءِ نیام ءَ تیرگواری ءِ تبادلہ ءَ چار فتنۃ الخوارج جنگ بوتگ۔ ناشرکاراں چہ دو کلاشنکوف، دو 9 ایم ایم پستول، دو دستی بمب، ڈیٹونیٹر، پریما کارڈ ءُ بارود برآمد کنگ بوتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہوار بی وائی سی ءِ دزگیریں سروک انسداد دہشت گردی عدالت ءَ پیش بوتگ۔ پیش بوؤکیں ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ، گلزادی، بیبگر بلوچ ءُ ایدگہ راہشون ہوار بوتگاں۔ پولیس ءِ استدعا ءِ سرا بی وائی سی ءِ سروک 15 روچانی گیش ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ آل پارٹیز ءِ چیردستی ءَ سانحہ کوئٹہ ءُ سیاسی کارکنانی دزگیری ءِ ہلاف احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ مظاہرین ءَ مشترکہ وڑا روانک کشگ ءُ حکومت بلوچستان ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ ریلی ءِ شرکا پریس کلب ءَ گپ کنان ءَ گوشتگ کہ بی این پی ءِ مرکزی راہشون میر نذیر احمد کھوسہ، نیشنل پارٹی ءِ مرکزی راہشون عبدالرسول بلوچ، پاکستان تحریک انصاف ءِ ڈویژنل صدر آدم خان رند ءُ ایدگہ گوشتگ کہ بلوچستان حکومت ءِ طرز حکمرانی ناشرکارانہ انت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ مردم گوشگ ءَ انت کہ کراچی ءَ ہوار پد بازیں برساتی مینڈک در اتکگ، ہما کہ افواہ انت۔ تیوگیں پاکستان ہار ءَ اثرمندیں دریانی نشاندہی بہ کنت، بے سببیں ایراد مہ گر انت۔ کراچی ءَ مزار قائد ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ سروزیر سندھ ءَ گوشتگ کہ پاکستان قائد اعظم ءِ جہدانی آسر انت، نوں اے مئے ذمہ واری انت کہ ما ایشی ءِ اصول، ایمان، اتحاد ءُ قربانیاں وتی بہ کن انت، ملک ءَ یک حقیقی اسلامی فلاحی ریاستے جوڑ بہ کن انت۔ نوکیں تعینات بوؤکیں آئی جی پولیس بلوچستان محمد طاہر ءَ وتی عہدہ ءِ باقاعدہ چارج سنبھالتگ۔ آئی ءَ سینٹرل پولیس آفس آمد ءِ سرا یادگار شہداء ءِ سرا حاضری داتگ ءُ پل ایر کتگ۔ عہدہ سنبھالگ ءَ پد محمد طاہر ءَ سینئر پولیس افسراں گوں تعارفی دیوان ءِ صدارت کتگ۔ ایشی ءِ تہا صوبہ ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال ءُ پولیس ءِ کارکردگی ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔